دروت و درہبات۔ شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، انسان، بنی آدم باز وہدا وت نہ زانت کہ منی توکا چچو بودشت یا ٹیلنٹ یا شری استاں، آہاں درانگاز کت نہ کن، آہاں پجارت نہ کن کہ منی تہا ہاوند کریم ءَ چنچو، پاکیں ہاوند ءَ چنچو شری توکا کتگاں کہ من اگاں زند ءِ کجام پڑا روگ بلوٹاں یا کجام کجام پڑ کہ استاں، ہا منی وداریگاں، ہا زانت کت نہ کن اے بابت ءَ۔ مرچی چو گوستگیں کسہانی وڑا پدا منا یک کسہے یاد آیگا ایں کہ یک رندے یک مزنیں جنگلے ءَ یک مادگیں شیرے زنکیگ بی، بزاں زاہگا بی، چک آرگا بی۔ گڑا وتی چکا ودی کنت، پیداک کنت، بلے چک ءِ پیدا بوگا چہ پد بدبھتی ءَ ساہ دنت و میری۔ ہمے شیر ءِ کسانیں گلڈ چک لہتے روچ ہمدا کپی، گڑا انچو لگشان مشان ادا ہودا وتی واسطہ وت کستیں ورگی چیزے ادا ہودا شوہاز کنت و وارت تاکہ آئی ساہ رکیت۔ یک روچے ہمے جنگل ءِ تہا آ گندیت کہ یک میشانی رمبے، رمگے چمداں گوزگا انت۔ آ و میشانی ہمے رمب ءِ توکا ہوار بیت۔ میش یک برے درآمدی مارنت کہ دگہ وڑیں رسترے مئے تہا ہوار بوتہ، بلے چو کہ آ ہم کسان اتاں، میشانی مزنیں کساسے ءَ، آ ہمیشانی چکانی گوما ہورت ہور بوت گوں۔ آہاں درآمدی نہ مارت و اشی ءَ ہم شیر ءِ چکا ہوں، شیر ءِ گلڑا ہوں درآمدی نہ مارت کہ من دگہ جاگہے آتکگاں۔ انچو انچوش اے ردان بوت و آ میشانی عادت ءِ وڑا کاہ ءِ ورگے شروع کت، جنگل ءَ انچو سری جہل ات روان، انچو انچو ردان مزن بوت تاکہ ورنا بوت۔ یک روچی یک ڈگارے ءَ ہمے شیرانی رمگ، میشانی رمگ چرگا بیت یک ڈگارے ءِ تہا۔ دگہ یک شیرے سرکشی چاری ہو، منی شکار وت ہمدا ایں۔ آ جنت گرگے ہو سرا کپی اشانیگا۔ اے سجہیں میش تہو تہو باں۔ یکے اے نیمگا تچی، کہ آ نیمگا تچی، کہ آ نیمگا تچی۔ شیر رندا کپتا اشانیگا کہ من یکے بگراں۔ شیر چاری کہ اشانی توکا دگہ یک ورنائیں شیرے تچانیں گوں، چو ہمے میشانی وڑا تچانیں گوں۔ شیر حیران بی، او منی ہم قومی مردمے، منی راجی مردمے، رسترے، ای تچگا ایں، روگا ایں۔ ایشی ءَ تچگ نہ لوٹی۔ شیر میشاں یلہ دنت و ہمے ورنائیں شیر ءِ رندا کپی کہ من ایشا بگراں، جست بکناں کہ تو چیا تچگا ئے؟ تئی جیڑہ چی ایں؟ تئی مسئلہ چی ایں؟ تو پرچا تچگا ئے؟ شیر ایشی نزیکا رسی، اے دپا پچ لگوشی، کوکارا لگی۔ زان ہمے گوشگ لوٹی کہ منا مگر، منا مور، منا مجن، منا مجن۔ شیر رو ایشی نزیکا گپتی، چاری نوی گپتی، پرگا کشان کن کارتی۔ یک کرا چاری چو اے ہبرے گوشدارگے وڑا نہیں۔ ما ایشی جست چون بکناں؟ بارتے کشانی کن، بارتے جنگل ءَ یک جاگے گورمے بی، ہمے گورمے کشا ایشی اوشتارینی۔ اور گوشی کہ تو چیا تچگا ئے؟ تو وتا بچار، اے آپ ءِ توکا، اے چاری کہ اے منی ہم شکلے، من واقعی میشانی وڑا نہ۔ گوشی شر بچار، تو آہانی وڑا نہ ئے۔ تو ہمانی توکا رستگ ئے، پاد اتکگ ئے، تئی کہ استیں عادت، تئی کہ استیں ہیل، درست ہماہانی وڑا انت۔ تو بلاہیں اے جنگل ءِ بادشاہ ئے، جنگل ءِ بادشاہ ءِ چک ئے، تو ترا تچگ نہ لوٹی، ترا اے میشانی ہمراہ بوگ نہ لوٹی۔ تو کمکے آئی ءَ سوج داں کہ اے وڑا گرگے باریں بجن۔ اے کوشش کن نہ بی، پدا گرگے جاہ اے جنگل ءِ سرا زوری، اے گرگ و مرگ چہ درچکانی سرا بارا لگ انت۔ گوشی تئی اصل جاگہ ہمیش انت، تو تئی اصلیت ہمیش انت۔ تو گروکیں شیرے ئے، تو جنگل ءِ بادشاہ ئے۔ مئے کرا، مئے چاگرد ءِ توکا ہم کہ استیں ما باز جاگہ کہ استیں ماریں گندیں کہ باز چیز، باز مردم، باز کس وتی جاگہ گوشے فٹ نہ آں۔ آہانی توکا ہمینچو بودشت، ہمینچو کہ استیں صلاحیت، ہمینچو ٹیلنٹ، ہمینچو پوٹینشل است، بلے آ وتی پوٹینشل ءَ زانت کت نہ کنگا۔ ہما پگر، ہما سوچ، ہما زانت ہمینچو نز اتکا کسان بوتگ کہ آ دراہگا تیار نہ۔ آ ہمے میشانی رم ءِ توکا گون انت گوں ہو، آہانی پگر، آہانی ہیال ہم ہمے میشانی وڑا انت۔ دوستاں، اے راستے و حقیقتیں قصہ نہ انت۔ کتابانی توکا مان کجام زمانگا کدی کیا نبشتہ کتگاں، کیا جوڑ کتگاں، اے کریکٹر، شیر، روبا، رستر کیا آورتگاں۔ ایشاں گوں اصلی زندگی ءَ بوت کن کہ نزیکی بہ بیت یا مہ بی، بلے مئے چاگرد ءِ توکا ضرور ایشانی اثرے کجام نہ کجام جاگے کپی۔ ایشاں ہچبر ہچ کس، ہچ مردم وتی جند ءِ سرا یا ذات ءِ سرا مزوری کہ یک مخصوصیں طبقہ یا کسے ءَ کہ استیں ما اے قصہ آنی بابت ءَ جنگا۔ ما لوٹاں کہ بلوچی ءِ دیمروئی ءِ واسطہ، بلوچی لبزانک ءِ واسطہ اور وتی چاگرد ءِ سوسائٹی ءِ گہتری ءِ ہاترا کسے کجام نہ کجام یک جاگہے ءَ گونڈیں کردے ادا کت کن، یک گونڈکیں کہ استیں بانزلے جت کت کن، تو اے چاگرد ءِ واسطہ مثبت و پازیٹیو چیزے بیت۔ وتی کستر اسحاق خاموش ءَ تا آؤکیں مراگشی ءَ موکل بدیت۔ و اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تو ایشی الما سبسکرائب بکنے و دگہ سنگتاں گوں شیئر بکنے۔ وش و وشدل باتے۔ History maker Balochi.